أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الرجاء. بۇ مانا ئۈمىدلىك بولۇشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئالدىنقى بابتا خەۋپ، يەنى مۇئمىن دېگەن داۋاملىق ئاللا تائالادىن قورقۇپ تۇرۇش، سەگەك، ھوشيار، غەپلەت، ھوشيار بولۇش، غەپلەت، ئۇنداق بىپەرۋا، ئۇنداق ھالەتتىچۇ تۇرماسلىق كېرەك دېگەن مۇشۇ بابتا ئۇنىڭدىكى ئايەت ھەدىسنى ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى قانداق قىلىش كېرەك؟ ئەمدى ھازىر ئۇنىڭكى خەۋپنىڭكى زىتى بولغان ئۈمىد، ئۈمىدلىك ھالەتتە بولۇش كېرەك. يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن، مەن ئاللا تائالا مېنىڭ گۇناھىمنى ئەپۇ قىلىدۇ. مېنىڭ گۇناھىمنى مېنى يوق قىلىدۇ. شۇ قىلىش ئارقىلىق مەن ئاللانىڭكى رەھمىتى بىلەن جەننەتكىچۇ كىرىمەن دېگەن مۇشۇنداق ئۈمىدتە نېمە قىلىش كېرەك؟ داۋاملىق مۇشۇنداق ئۈمىدتە بولۇشچۇ كېرەك. ئۇنداق نائۈمىد بولۇپ، ئۇنداقچۇ بولۇشقىچۇ بولمايدۇ. چۈنكى نائۈمىد بولۇش بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى سۈپىتىچۇ ئەمەس. مۇئمىن مۇسۇلماننىڭكى سۈپىتى داۋاملىق ئاللانىڭكى مانا رەھمىتى، ئاللانىڭكى ئىنئامى ۋە ئېھسانىدىن، ئۇنىڭدىن نېمە بولۇش كېرەك؟ ئۈمىدلىكچۇ بولۇش كېرەك. ئۈمىدلىك ياشاش كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مانا يۇقىرىدىكى بابقا ئاساسەن داۋاملىق قورقۇنچ ھالەتتە بولۇپ، ئۇنچىلا بولۇشمۇچۇ ئۇما مۇھىم. شۇنىڭ بىلەن بىرلىكتە داۋاملىق قورقۇپ تۇرماي، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە داۋاملىق يەنە بىر تەرىپى بار، نېمە قىلىش كېرەك ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۈمىدلىك ھالەتتە. مانا ئۈمىدلىك ھالەتتە شۇنداقچۇ ياشاشچۇ كېرەك. مانا ئۈمىدلىك ئارزۇ، مانا ئاللا تائالا مۇشۇنداق بېرىشى مۇمكىن. جەزمەن بېرىدۇ. ئاللا كاتتا زات. ئاللا دېگەن ناھايىتى رەھىمدىل، رەئۇپ، شۇنداق مانا بۈيۈك زات، ئۇلۇغ زات، مانا قۇدرىتى ناھايىتى كۈچلۈك زات، خەزىنىسى بەك جىق زات دەپ، مانا مۇشۇنى ئۈمىد قىلىش ئارقىلىق مانا مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ ياشاشچۇ كېرەك. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ بىر سۈپىتى ئەمدى. ئەمدى رەجا دېگەن نېمە؟ ئەسلى رەجا يەرجۇ، رىجائەن دەيدۇ. ئەمدى رىجا دېگەن ئۈمىد قىلىش دېگەن گەپ بولىدۇ. بۇ ئۈمىد قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۈمىد قىلىش دەيمىز يەنە. بۇنىڭكى ئەسلى نېمىسى بۇ، ئالدىنقى بابنىڭكى يەنى خەۋپ، يەنى قورقۇش. يەنى داۋاملىق قورقۇپ تۇرۇش. يەنى داۋاملىق قورقۇپ تۇرۇش دېگەن گەپنىڭكى نېمىسى ئۇ؟ قارشىسى، يەنى رىجا بولغان بولىدۇ. يەنى رىجا دېگەن، يەنى مۇنداق چىقىپ ئېيتقان ۋاقىت ئۆزىدە بىر نەرسىنىڭكى ياخشىلىقىنى نېمە قىلىش؟ ئۈمىد قىلىش. شۇ نەرسىنىڭكى ياخشىلىقى ۋە ياخشىلىقى ئۇزاق قالماي كېلىدۇ. ئۇزاق قالماي بولىدۇ بۇ ياخشى ئىشلار. مانا ياخشى ئىش بولىدۇ، ياخشى ئىش ھازىر بولمىسىمۇ، مانا ئۇزاق قالماي بولىدۇ دەپ، مانا كۆڭلىدە ئاللادىن شۇنى ئۈمىد قىلىپ تۇرۇپ نېمە قىلىش كېرەك؟ ياشاش كېرەك. مانا ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا ئۈمىد بولغان بولىدۇ، يەنى رەجا دېگەن بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى رەجا دېگەن گەپنىڭكى ئۆزى، ئۆلىمالىرىمىزنىڭكى بۇ توغرىدىمۇ چۈشەنچىسى مانا ھەر خىل بولۇپ، بەزى ئۆلىمالارنىڭكى دېگەن شۇ نېمىسىدە. يەنى ئۈمىد دېگەن نېمە دېسە، ئۈمىد دېگەن بىر ئادەمنىڭكى قەلبىنىڭكى ئۆزى ياخشى كۆرگەن ئادەمگە، مانا كېلەچەكتىكى ئاشۇ ئىشلىرىدا ئۆزى ياخشى كۆرگەن ئادەمگە قەلبىنى شۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ مانا ئۇنى ئېسىش كېرەك، چىگىش كېرەك. يەنى كەلگۈسىدە جەزمەن مېنىڭكى ما ئىشىمنى، مەن ياخشى كۆرىمەن ئۇ ئادەمنى، ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ قىلىپ بېرىدۇ دېيىشچۇ كېرەك. مانا مۇشۇ نېمە دەيدۇ؟ بەزى ئۆلىمالار بۇنى ئۈمىد دەيمىز دەيدۇ. ئەمما بۇ يەردە تەمەننى دەيدىغان مۇشۇنداق نېمە بار، رەجا بىلەن تەمەننى بۇنداق بولىدۇ. ئەمدى تەمەننى دېگەن گەپ، ئەمدى رەجا دېگەن ئۈمىد، تەمەننا دېگەن ئارزۇ بولىدۇ. ئارزۇ قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق. رەجا دېگەن، مانا كەلگۈسىدە بىر ياخشى ئىشنىڭكى ئۆزىنىڭكى بولۇشىنى ۋە ئۇنىڭكى يېقىنقى زاماندىنكى ئۆزىدە بولۇشىنى نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈمىد قىلىپ، بۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم ھەرىكەت قىلىدۇ. مانا بۇ شەرئىيدىچۇ بۇ. مەن ئۈمىد قىلدىم دەپ، ياخشى خۇدايىم قىلىپ بەردى دەپ شۇ ئەمەس. شۇنىڭ قارشىلىقىدا ئاللا شۇ ياخشى قىلىپ بەردى، ياخشى يەرگە ئەكىردى، ياخشى ئىشلارنى قىلىپ بەردى، مانا شۇ ئوبدان ئىشلارنى قىلىپ بەردى، مۇستەقىل قىلىپ بەردى دەپ ئولتۇرۇپ، مانا مۇشۇنداق ھەرىكەتنى قىلىش بىلەن بىللە بولىدۇ. ئۇ قىلماي تۇرۇپ جىممىدە بولۇشنىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ ئۈمىدچۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئۇ تەمەننى. تەمەننى دېگەن نېمە؟ تەمەننى ئۆزىنىڭكى ئۇمۇ بىر ئۈمىد، يەنى ئۇيغۇر تىلىدا، يەنى ئارزۇ، ئارمان دەپ ئاشۇنداق قىلساقمۇ. لېكىن بۇ تەمەننى بولغان نەرسىنىڭكى ئۆزىدە، يەنى ئارزۇ بولغان نەرسىنىڭ ئۆزىدە ئۇنىڭدا سۇسلۇق بولىدۇ. سۇسلۇق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھېلىقى سۇسلۇق بولۇپ، بۇ ئادەم شۇ يولنىڭكى ئۆزىدە جىددىي ھەرىكەت قىلمايدۇ. يەنى نېمە ئۇ؟ ھۇرۇن. ھۇرۇن، سۇس، ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ. مانا جىددىي دەيدىغان بىر خىل نېمە بار، رەجانىڭكىدەك. ئۇنى قىلماي، ئۆزى يېتىپ، لەھۋا ھالەتتە خۇدايىم قىلىپ بېرىدۇ، بەڭگىنىڭ خىيالىدەك. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇنى تەمەننى دەيمىز. بۇ نېمە بولىدۇ؟ تەمەننى بولىدۇ ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە. ئەمدى رەجا بولغان ئادەمچۇ، يەنى ئۈمىد قىلغان ئادەم، مانا ئاللا جەزمەن، يەنى ئۇزاق قالماي بىر ياخشىلىق بولىدۇ، بۇ ياخشى ئىش بولىدۇ ياكى ئۇزاق قالماي بولىدۇ دەپ بۇ ئادەم شۇ ئان ھاياتى دەپ ئۆزى بىكار تۇرماي، كىچىك بالا بىر يەرنى كۆرسىتىپ قويساق، مانا ئاشۇنداق ئۆمىلەپ بېرىپ ھەرىكەت قىلىپ شۇ ئالغاندەك، يەنى ئۇ ئادەممۇ كۆڭلىدە شۇ ئۈمىد قىلىش ئارقىلىق ئەمەلىيىتىدە نېمە قىلىدۇ؟ ئۇ ئۈمىد، يەنى ھەرىكەت قىلىدۇ. بۇ نېمە بولغان بولىدۇ؟ رەجا بولغان بولىدۇ. بۇ رەجا مانا دىنىمىزدا ئاجايىپ نېمە بار؟ بۇنىڭ ئورنى بار نەرسە. ئورنى بار بىر ئىبادەت. ئانداق بولغاندىن كېيىن مۇئمىن دېگەن داۋاملىق ئۈمىدلىك ھالەتتە بولۇش، نائۈمىدلىك، يەنى مەيۈسلۈك ھالەتتىچۇ بولماسلىقچۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ مۇئمىننىڭ بىر ئالاھىدە سۈپىتى. مانا بۇنىڭغا قاراپ بەزى ئادەملەر شۇنداق ئۈمىدسىزلىنىپ كېتىدۇ. ئۈمىدسىزلىك تەمەننى ئورنىغا كىرىپ، يەنە، ئۇنىڭدىن يەنە نائۈمىد بولۇپ، ۋاي، مۇشۇنداق بولسا، بىز مۇشۇنداق قىلساق، خۇدايىم قىلىپ بېرەرمۇ؟ يا بولارمۇ، يا بولماسمۇ؟ بىز مۇشۇنداق ھازىر، مانا ماددىي نەرسە قاراش ئارقىلىق، مانا يەنە كۈچلىنىڭكى يول تەڭپۇڭسىزلىق قىلىش ئارقىلىق شۇنىڭ بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنىڭدىن ئۈمىدنى ئۈزىدىغان گەپ. بىز بولالمىغۇ دەيمىز جۇمۇڭلار. بىز مۇستەقىل دەيلى مەسىلەن. بىز مۇستەقىل بولالمىغۇ دەيمىز، ئازاد بولالمىغۇ دەيمىز، ئۇنداق بولالمىغۇ دەيمىز دەيدىغان ئىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ ئۈمىد بۇ بىر نېمە ئۇ؟ خاتا. ئۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ ئەمدى. بىز مۇشۇ ھەرىكەت قىلىمىز، ئاللا جەزمەن يەتكۈزۈپ بېرىدۇ، ئۇ زاتنىڭكى ئۆزى نېمە؟ قادىر. مانا بۇرۇنقى ئۈممەتلەرگىمۇ ئاللا ئاشۇنداق ياردەم قىلىپ قىلغان، بىزگىمۇچۇ قىلىپ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ ئىشىمىزدا، داۋايىمىزدا جەزمەن مانا ئاللادىن ئۈمىدنى كۈتۈپ ئۈزسەك بولمايدۇ. ئاللا قىلىپ بېرىدۇ دەپ بىرلىكتە ئامال بار، ھەممە ھەرىكىتىنىڭكى، ھەممە كۈچىمىز يەتكەن قەدەر شارائىتقا قاراپ بۇنى قىلىشقا نېمە قىلىمىز؟ ھەرىكەت قىلىمىز. شۇڭا بىرلىكتە ئاندىن كېيىن ھەرىكەت قىلساق، ئاللا جەزمەنچۇ قىلىپ بېرىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، نائۈمىد بولۇشنىڭكى ئۆزى، چۈنكى ئۇ نائۈمىد بولۇش دېگەن گەپ كۇپۇرنىڭكى ئىشى ئۇ. نائۈمىد بول دېگەن گەپ، بىز مۇشۇنداق قىلساق، ئاللا مېنى قىلىپ بەرمەيدۇ، ياقا، ئۇنداق ئىش بولمايدۇ دېيىشىمىزنىڭكى ئۆزى، گويا ما دۇنيانىڭكى ھېچقانداق بىر ئىگىسى يوقتەك. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىمانى يوقتەك، يەنى ئاللانىڭكى قانداق بىر زات ئىكەنلىكىنى بۇ ئادەمنىڭ بىلمىگەنلىكىدەك شۇ ئىش بولۇپ قالىدۇ. شۇڭا بۇ كۇپۇرنىڭ نېمىسى ئۇ؟ قىلىقى. شۇڭا نائۈمىد بولۇشقىچۇ بولمايدۇ. بۇ ياخشى ئىشنىڭكى. مانا دېدى ئاللا تائالا، مانا بۇ ئۈمىد قىلىشنىڭكى ياخشى ئىكەنلىكىنىڭ ئۈستىدە توختىلىپ، قۇل يا ئىبادىيەللەزىنە ئەسرەفۇ ئەلا ئەنفۇسىھىم لا تەقنەتۇ مىن رەھمەتىللا. ئىنناللاھە يەغفىرۇز زۇنۇبە جەمىئەن ئىننەھۇ ھۇۋەل غەفۇرۇر رەھىم دېدى. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام، ھەي مېنىڭ بەندىلىرىم، كى ئۇلار ئۆز نەپسىگە نېمە قىلدى؟ ئىسراپخورلۇق قىلدى. يەنى ئۆزىگە ئىسراپلىق قىلىپ، مۇشۇنداق ئاللا بۇيرۇغان نەرسىنى شۇ قىلماي، مانا يانىدىغان نەرسىنى ئۆزى يانماي، مانا ئاشۇنداق، مانا ئەمر پەرمانلىرىنى قىلىپ بولالمىغان، بەزى ھارام ئىشلارنى شۇ قىلىپ قالغان، مانا مۇشۇنداق نېمە بەندىلىرىم دەۋاتىدۇ ئاللا تائالا يېقىنداشچىلىق. يەنى يېقىنداشچىلىق مېنىڭ بەندىلىرىم. ھەي، مۇشۇنداق بولغان بەندىلىرىم، لا تەقنەتۇ مىن رەھمەتىللا. سىلەر ئاللانىڭكى رەھمىتىدىن نائۈمىد بولماڭلار. مەن مۇشۇنداق گۇناھ قىلىۋاتتىم. مەن مۇشۇنداق ئەمر پەرمان بولغان پەرز ئەمەللەرنى قىلماپتىمەن. مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق خاتا ئىشلارنى قىلىۋېتىپتىمەن. ناھايىتى جىقكەن، ئانداق بولغاندىن كېيىن ئاللا مېنى كەچۈرمەيدۇ دېمەڭلار. ئاللانىڭكى رەھمىتى بولغان، مانا گۇناھنى مەغپىرەت قىلىش، ئەپۇ قىلىش ۋە ئۇنىڭكى پۈتۈن خاتالىقنى ھەممىنى يوق قىلىۋېتىش دەيدىغان ئېھسان ئىنئامىدىن سېنىڭ ئۈمىدىڭنى نېمە قىلماڭلار، ئۇنى ئۈزمەڭلار. چۈنكى ئاللا تائالا گۇناھلارنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ مەغپىرەت قىلىدۇ. شىركتىن باشقا، باشقا ئايەتكە ئاساسەن. سىلەر شىرك قىلمىساڭلار، كۇپۇرلا بولمىساڭلار، شىرك كەلتۈرمىسەڭلار، شىرك ئېتىقاد، شىرك پىكىر بوپلا قالمىساڭلار، ئۇنىڭدىن باشقا ھەرقانچە جىق گۇناھ ئۆتكۈزۈۋاتساڭلارمۇ، ئۇ گۇناھنىڭ ئۆزى بىر ھالال سانىماپسىلەر. ياكى يەڭگىل سانىماپسىلەر. مۇشۇنداق قىلىپ كەپسىلەر. قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھەي بەندىلىرىم، ئاللا گۇناھنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ، ئۇنداق نائۈمىد بولماڭلار. جەزمەن ئۇ ئاللا گۇناھنى مەغپىرەت قىلغۇچىدۇر ۋە رەھىمدىلدۇر. مانا گۇناھنى مەغپىرەت قىلىپ، ئاشۇنداق خاتا، جىق ئىشنى قىلىۋاتساڭلارمۇ، ئاللا مەغپىرەت قىلىدۇ. ھەم ئاللا، مانا گۇناھ قىلىۋاتتى ما ئادەم دەپ ئاپىرىپ، ئۇنى دوزاخقا ئاپىرىپ قىلمايدۇ. رەھىمدىل، ئىچى ئاغرىدۇ، رەھمەت قىلىدۇ دېگەن زات. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى رەھمىتىدىن نېمە بولماڭلار، نائۈمىدچۇ بولماڭلار، دەپ مانا ئاللاچۇ مۇشۇنداق دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭ رەھمىتىدىن نائۈمىد بولماسلىق كېرەك. نېمە بولۇش كېرەك؟ ئۈمىدۋار بولۇش كېرەك. مانا، مەن مۇئمىن، ئىمانىمىز بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن باشقا خاتالىق ئىشنىڭكى ھەممىسى مۇسۇلمان، بەندە بولغاندىكىن ئىنسان بولۇپ سادىر بولۇپ قالىدۇ. ئانداق بولغاندىكىن، ئىمانى بولغاندىكىن بەزى بىر خاتا ئىشنى قىلىپ قالسا، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ھەرگىز بۇ ئىش يولى يوقتۇر دېمەڭلار. ئۇچۇ بولمايدۇ. ئاللا شىرك كەلتۈرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھنىڭ ھەممىنى شۇ مەغپىرەت قىلىدۇ. مانا مەغپىرەت قىلىپ، تۆۋە قىلىپ، ئاشۇنداق قىلساڭ قوبۇلچۇ قىلىدۇ دەيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، ۋەل يۇجازا ئىللەل كەفۇر دېدى. ۋە جازا بېرىلىدۇ، جازالىنىدۇ، جازالانمايدۇ پەقەت كاپىرلىقنى. پەقەت نېمە بولغانلىقلارنى كاپىر بولۇپ، ئاللانىڭكى بىرلىك ۋە بىرلىككە تانغان، ئاللانىڭكى بەرگەن ئىنئامىغا نېمە قىلغان، تانغان، تۇزكورلۇق قىلغان، مانا مۇشۇنداق كىشىلەرنى يۇقىرىقىدەك ئاشۇنداق نېمە قىلىنىدۇ، جازاچۇ بېرىلىدۇ. ئانداق بولغاندىكىن سىلەر بۇ جازانىڭ ئۆزى پەقەت كاپىرغا، مۇشرىك بولغان بولغاندىكىن، سىلەر مۇشرىك بولمىساڭلار، كاپىر بولمىساڭلار، سىلەر مۇسۇلمان بولساڭلار، ئاللا سىلەرنىڭ گۇناھلىرىڭنى مەغپىرەت قىلىپ، سىلەرگە ئۇنچىلا كاپىرلىق مۇئامىلە قىلغاندەك ئىشنىچۇ قىلمايدۇ، دەيدۇ. يەنى نېمە دېمەكچى؟ يەنى ئۈمىدۋار بولۇڭلار، دەيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، ئىننا قەد ئۇھىيە ئىلەينا ئەننەل ئازابە ئەلا مەن كەززەبە ۋە تەۋەللا دېدى. بۇ مانا مۇسا ئەلەيھىسسالامنى ھېكايە قىلىپ ئاللا تائالا دېدىكى، جەزمەن بىز، جەزمەن ۋەھىي قىلىندى بىزگە. يەنى ئاللا تائالا بىزگە ۋەھىي قىلدىكى، شۇنداق دەپكى، جەزمەن ئازاب، يەنى دوزاخنىڭ ئازابى، ئەلا مەن كەززەبە ۋە تەۋەللا. ئانداق بىر كىشىگە تەكزىپ قىلدى ۋە ئۇنى نېمە قىلدى؟ كەينى قىلدى. يەنى مەن ئېلىپ كەلگەن ئاللانىڭ دىنىغا نېمە قىلدى؟ تەكزىپ قىلدى. ياقا، يالغان بۇ. ئاللا تەرىپىدىن كەلمىدى، ئۇنداق ئىشنى قىلمايدۇ دېدى. ۋە ئۇنىڭكى ئەھكامىغا ئۇنىماي، كەينى قىلىپ ئۇنىڭكى ئەھكامىغا ئۇنىمىغان كىشىگە دوزاخنىڭ ئازابى بولىدۇ دەپ مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا ئاللا بىزگە ۋەھىي قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن بىز ئاللانىڭكى دىنىغا تەكزىپ قىلمىساق، يەنى كاپىر يا مۇشرىك، يەنى بولمىساقلا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز مۇئمىن، مۇسۇلمانلار بولساق، ئۇ چاغدا دوزاخنىڭ ئازابى بىزگىچۇ مەڭگۈ قېلىشچۇ بولمايدۇ. بىز نېگە كىرىمىز؟ جەننەتكە كىرىمىز. ئۈمىدلىك بولۇشىمىز شۇ كېرەك. بۇ ئايەتتىمۇ ئاللا مۇسا ئەلەيھىسسالام تىل ئارقىلىق مۇنۇ شۇ دېيىۋاتىدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، ۋە رەھمەتى ۋەسىئەت كۇللە شەيئىن دېدى. مېنىڭكى رەھمىتىم، مېنىڭ كەڭرى بولدى بۇ رەھمەت ھەر نەرسىگە. ھەتتا مانا مۇئمىن، مۇسۇلمان، كاپىر، مۇشرىك، مۇناپىق ھەممىسىگە نېمە بولدى؟ كەڭ دائىرىدە ناھايىتى بەك مانا كېڭىيىپ كەتتى. ئۇ كاپىرنى قويۇپ مۇئمىنغا ياكى مۇناپىقنى قويۇپ ياكى ئانى قىلىدىغان ئىش يوق. ئومۇميۈزلۈك، مەن جانلىق، جانسىز ھەممە نەرسىگە ئاللانىڭكى رەھمىتى، ئىنئامى، مانا نېمە ئۇ بار دەيدۇ. بار مانا، بىز ھازىر كۆرۈۋاتىمىز. مانا بۇ دۇنيادىكى پۈتۈن مەۋجۇدات، پۈتۈن جانلىقلار، شۇنىڭ ئىچىدە ھايۋانات ۋە ئىنسان، ھەممىسىگە ئاللا نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ مانا رەھمەتنىچۇ، مانا ئىنئام قىلىپ، رەھمىتىنىچۇ، رىزقىنىچۇ بېرىۋاتىدۇ. مانا مۇشۇ كاپىرلارنىڭكى ھازىر بىزنىڭ ئەقلىمىز بويىچە، مۇشۇ كاپىرلارنىڭ قىلغان ئەسكىنلىكى، مانا مۇشۇ كاپىرلارنىڭ قىلغان زۇلۇمى، مۇشۇ كاپىرلارنىڭ قىلغان خاتالىقى، مانا مۇشۇنىڭغا قاراپ، ئاللا تائالا بۇلارغا ھېچقانداق بىر نېمە بەرمەسلىكى كېرەك، ئەسلى ئىنئام بەرمەسلىكى كېرەك. بۇنى رىزىق بەرمەسلىكى كېرەك. بۇنىڭكى تۇرمۇشى بۇ دۇنيانىڭكى ئۆزىدە ئاشۇ يوقسۇل ھالەتتە ھەتتاكى قالماسلىقى كېرەك. ئاللاغا قارشى چىققاندىن كېيىن، ئاللا بار تۇرسا، بۇلار ئويلاپ باقسا بولىدۇ. ئاللا بار تۇرسا، ھەممە نەرسە بېرىپ تۇرسا، بۇ گۇيلا قوپۇپ، ئاندىن كېيىن يوق، يوق دەپ، ئاشۇ بار دېگەننى ئۆلتۈرۈپ، ئاشۇ ۋارقىراپ، جارقىراپ، قانداق ئادەم چىدايدۇ بۇنىڭغا؟ مانا، بۇنى قارىغان ۋاقتىمىزدا ئاللانىڭكى رەھمىتى ئۆزىنىڭكى غەزىپىدىن نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا، بىزمۇ نائۈمىد بولساقچۇ بولمايدۇ. ئاللانىڭ رەھمىتى نېمە ئۇ؟ كەڭ. بىز شىرك، مۇشرىك، كۇپۇر بولۇپ قالمىساق، مانا، ئاللا بىزنى نېمە قىلىدۇ؟ كەچۈرىدۇ. ئەمدى ئايەت بۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇبادە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى گۇۋاھلىق بەرسە، شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا، مانا يالغۇز ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. ئۇ ئاللاغا ھېچقانداق بىر ئورتاقچى يوقتۇر. نى سۈپىتىدە، نى زاتىدا، نى قىلىقىدا ھېچقانداق بىر ئورتىقى يوق دېگەن ئىش، دېگەن مۇشۇ مەزمۇنغا بىر ئادەم نېمە بېرىپتۇ؟ گۇۋاھلىق بېرىپتۇ. يەنى گۇۋاھلىق بەردى دېگەن گەپ، يەنى بۇ ئادەمنىڭ مۇشۇنىڭكى راست ئىكەنلىكىگە رەسمەن 100% ئىشىنىپ، ئاندىن كېيىن بۇ ئىشەنگەن نەرسىنى ئۆزى كۆزى بىلەن كۆرگەندەك ئاشتاق دېگەن نەرسە نېمە دەيمىز؟ ئۇنى گۇۋاھ دەيمىز. يەنى ئاشتاق نېمە بېرىپتۇ؟ گۇۋاھ، ۋاي يوق، رەسمىي بار دەپ ئاشۇ گۇۋاھ بەرگەندەك ئاشتاق، مانا ئاشتاق قىلغان بولسا، ۋە شۇنىڭكى جەزمەن مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسىدۇر. مانا مۇشۇنىڭغا نېمە بېرىپتۇ ئادەم؟ گۇۋاھلىق بېرىپتۇ. مانا گۇۋاھ دېگەن ئادەتتىكى نەرسە ئەمەس. گۇۋاھ دېگەن گەپنى ئۆزى بىلىمىز. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى ئۇقۇپ، بىلىپ، كۆزى ۋە قۇلىقى بىلەن ئۇ ئادەم ئۇنىڭغا رەسمىي ئىشىنىپ، ئاندىن كېيىن ئىككىنچى بىر يەرگە، ھە، مۇنداق قىلدى دېسەك، ئۇ چاغدا گۇۋاھ بولىدىغان گەپ. مانا مۇشۇ ئاللانىڭ بىر بار ئىكەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىكى مۇشۇنداق نېمە قىلسا، گۇۋاھلىق بەرسە، ۋە يەنە جەزمەن ئىسا ئاللانىڭكى نېمىسىدۇر؟ بەندىسىدۇر ۋە ئەلچىسىدۇر. مانا خىرىستىيانلارنىڭ دېگىنىدەك ئىسا ئاللانىڭ ئوغلىدۇر دېمىسە، ئاللا نېمىنى، ئاللانىڭ نېمىسى ئۇ ئىسا؟ ئاللانىڭكى بەندىسى، نورمال بىر ئىنساندەك. يەنى ئادەم ئەلەيھىسسالام بالىسى دېسە. يەنى ئاللانىڭ ئەلچىسى دەپ گۇۋاھلىق بەرگەن بولسا، ۋە يەنە شۇ ئاللانىڭكى بىر ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ بىر سۆزىدۇركى، تاشلىدى ئىسا ئاللا بۇ سۆزنى مەريەم ئەلەيھىسسالامغا. مەريەم ئەلەيھىسسالامغا كۇن دېگەن بىر سۆزى بار. شۇ ئارقىلىق مانا دېگەن بىر سۆزىدۇر. مانا باشقا سۆزگە ئاللا تائالا زادى ھەممە نەرسىنى قىلسا كۇن دەپ سۆزلەيدۇ. مانا كالام سۈپىتى بار. ئەمما ئىسا ئەلەيھىسسالام كەلگەن ۋاقتىمىزدا ئالاھىدە بىر نېمە بار؟ سۆزى بار. مانا مۇشۇ سۆزدىن ئىسا ئەلەيھىسسالام بارلىققا كەلدى. ۋە يەنە ئاللادىن بولغان نېمىدۇر ئىسا ئەلەيھىسسالام؟ ئاللا تەرەپتىن كەلگەن بىر جاندۇر. ئاللا تائالا ئۆزى جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىش ئارقىلىق مۇشۇ مەريەم ئەلەيھىسسالام پۈۋلەپ، مۇشۇنداق جان كىرگۈزۈپ، ئاندىن كېيىن شۇ ئارقىلىق دۇنياغا كەلدى دەپ نېمە قىلسا، گۇۋاھلىق بەرسە. ۋە جەننەت ۋە دوزاخ ھەقتۇر دەپ گۇۋاھلىق بەرسە، قانداق بولىدۇ؟ مانا كىرگۈزىدۇ بۇ كىشىنى ئاللا تائالا جەننەتكە، ئەلا ما كانە مىنەل ئەمەل. قانداق بىر نەرسە بولسۇن، ئۇ كىشى ئەمەلدە. مەيلى قانداق ئەمەلنى قىلسۇن. مەيلى ئۇ ھاراق ئىچسۇن، زىنا قىلسۇن، ئوغرىلىق قىلسۇن، نەچچە قاتا قىلىۋاتسۇن. مەسىلەن، باشقا ھەدىسكە ئاساسەن، 99نى قىلىپ، يەنە بىرىنى ئۆلتۈرۈپ، 100 ئادەمنى ئۆلتۈرۈۋاتسۇن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم قانداق قىلدى؟ بۇ ئادەمنى مۇشۇ ئېتىقادتا بولسا، ئۇنى ئاللا جەننەتكىچۇ كىرگۈزىدۇ. بىزچۇ مۇشۇنداقچۇ ئۈمىد قىلىمىز ئەمدى. ئۈمىدىمىزچۇ مۇشۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن بار. بىر ئادەمكى گۇۋاھلىق بەرسە، شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭكى ئەلچىسىدۇر دەپ مۇشۇنداق گۇۋاھلىق بەرسە، مانا ئاللا ئۇ كىشىگە دوزاخنى ھارام قىلىدۇ، دېدى ئەمدى. ئانىدا جەننەتكە كىرگۈزىدۇ دېدى. مانا جەننەتكە، مانا مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا قانداق ئەمەل بولغان بولسا قىلسا، مانا شۇ ئېتىقادتا بولسا، شۇ ئىماندا بولسا، ئاللا جەننەتكە كىرگۈزىدۇ. مانىدا شۇ ئادەم ئاشتاق ئېتىقادتا بولغان بولسا، بۇ ئادەمنى ئاللا دوزاخقا ھارام قىلىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىز ئەلھەمدۇلىللا بۇ گەپنى ئاڭلاۋاتقان، مۇشۇ ئىشنى مانا، قانداق دەۋاتقان ئادەم ھەممىسى نېمە؟ مۇئمىن، مۇسۇلمان. ئانداق بولغان بىزنىڭ ئېتىقادىمىز شۇ. ئۇنداق بولغاندىكىن جەزمەن بىز ئۈمىد قىلىمىزكى، قانداق بىر ئىش قىلىپ قالساقمۇ، خاتا بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز تۆۋىلىك قىلساق، ئاللا نېمە قىلىدۇ؟ مانا ئۆزىنىڭ رەھمىتى بىلەن جەننەتكە ئەكىرىدۇ. دوزاخچۇ ئەكىرمەيدۇ. بىز ئۈمىدچۇ، مۇشتاقچۇ ياشايمىز. بۇ يەردە ئەمدى ئەمەلنىڭكى گېپىنى مانا قىلمىدى. چۈنكى ناماز، زاكات دېگەن. چۈنكى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا مۇشۇنداق ئىمان بولسا، جەزمەن ئەمەلچۇ بولىدۇ. يا ئەمەلنىڭكى ئۆزى يا قىلالماپتۇ، يا بىر ئاز تولا قىلىپ قېپتۇ يەنە. ھەدىسكە ئاساسەن، ھېلىقى، مانا، ئەلا ما كانە مىنەل ئەمەل دېدى. بۇنىڭ ئاساسىدا قانداق ئەمەل قىلسۇن دېگەن گەپ. ناماز بىر بابى يوق. مۇشۇ ئوقۇپ قالسىمۇ دېگەن گەپ. مەسىلەن، بىر ئىشلار بوپتۇ يا قەستەن بولسا، ئۇ چاغ ناماز بىلەن نېمە ئىشىم دېسە، ئۇ چاغ گۇناھ، دىندىن چىقىدۇ. بۇنىڭ ئۈستىدە ئۇ گەپنى دېگىلى بولمايدۇ. ما دىنسىزنىڭ ئۈستىگە يوق ما گەپنىڭ ئۆزى. ئىسلام دىنىنىڭ ئىچىدە تۇرۇپ، مەن مۇئمىن مۇسۇلمانلار دەۋاتقان ئادەمنىڭ ئۈستىگە دېيىلىۋاتقان گەپ. مەن بۇ ئادەمنى مۇشۇنداق ئۈمىد بىلەن ياشاش كېرەك. ئىككىنچى ھەدىس. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ ئاللا ئەززە ۋە جەل، ئاللا ئەززە ۋە جەل. بۇ ھەدىس قۇدسى ئىكەن. بىر ئادەمكى ئېلىپ كەلسە ئۇ ئادەم بىر ياخشى ئىشنىچۇ ئېلىپ كېپتۇ. يەنى بىر ياخشى ئىشنى قىپتۇ بۇ ئادەم، ما ھاياتى ما دۇنيادا. مانا ئۇ ئادەم ئۈچۈن باردۇر، شۇ ياخشى ئىشنىڭكى 10 ئوخشىشى بار دەيدۇ. ياكى ئۇنىڭدىن مەن زىيادىچۇ قىلىمەن. ياكى ئۇنىڭدىن بەك زىيادىراق بار دەيدۇ. ئەڭ ئاز بىر ئادەم مۇشۇ دۇنيادا بىر قاتار سۇبھاناللا دەپتۇ. يا ئەلھەمدۇلىللا دەپتۇ. ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئادەمگە مۇنداق نېمە قىپتۇ؟ چىرايىنى كۈلۈمسىرەپ كۈلۈپ قويۇپتۇ. مانا، كۈلۈمسىرەپ، بىر ئادەم بىر مۆمىننىڭ ئۆزىگە كۈلۈمسىرەپ كۈلگەننىڭ ئۆزى سەدىقە دەپ بار. مانا مۇشۇ ئىشنى قىپتۇ. يا قول كۆرۈشۈپتۇ، ئەسسالامۇئەلەيكۇم دەپتۇ. مانا قانداق ئەھۋال دەپ ئەھۋال سوراپتۇ، يا زىيارەت قىپتۇ. مانا مۇشۇنداق يا قۇرئان ئوقۇپتۇ، ياكى ئاڭلاپتۇ، يا تىڭشاپتۇ. مانا ئۆگىنىپتۇ، يا ئۆگىتىپتۇ. بىر تال نەرسە. مۇشۇنداق قىلسا، ئاللا بۇ ئادەمگە ئەڭ تۆۋىنى شۇ ئاڭلىغان ئادەمنىڭكى ئىخلاسى، ئېتىقادى، تۇرۇشى قاراپ، ئانىڭكى ئەڭ تۆۋەن 10، ئۇنىڭكى يۇقىرىسى تېخىمۇ زىيادە بار. مانا 10، 100، 200، 1000، 10 مىڭ، 100 مىڭ. ئەمدى بۇنداق ئوخشىماسلىق ئۆزى ئاش قىلىۋاتقان ئادەمنىڭكى، ئۇنىڭكى ئېتىقادى، شۇ ئىشنى قىلغان، قانداق قىلدى، قۇرئان ھەدىسكە ئۇيغۇنمۇ، ئۇيغۇن ئەمەسمۇ، بەكرەك ئۇيغۇنمۇ، قانداقراق ئۇيغۇنمۇ، مۇشۇنى قاراپ مۇشۇنداقچۇ بولىدۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز، بىر ياخشى ئىشنى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇنداق ئۈمىد قىلىپچۇ ياشايمىز. ۋە بىر ئادەمكى كەلتۈرسە، بىر ئادەم يامان ئىشنىچۇ كەلتۈرۈپتۇ. يەنى دىنىمىزدا قىلساڭ بولمايدۇ دەپ بەكىتىلگەن ئىشنىڭ ھەممىسى نېمە؟ يامان ئىش. مەيلى مەكرۇھ بولسۇن، مەيلى ھارام بولسۇن. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى بىر ئادەم مانا شۇ كەلتۈرۈپ قويۇپتۇ. كەلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، يامان ئىشنىڭكى جازاسى بىر يامان ئىشتۇر، شۇنىڭغا ئوخشاش. يەنى بىر يامان ئىشنى قىلىپ قويسا، بۇنىڭ جازاسى پەقەت بىرلا بولىدۇ جازاسى. ياخشى ئىشنى قىلىپ قويسا، ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى 10، ئۇنىڭ يۇقىرى بولمايدۇ. ئۇنداق بولمايدۇ. يامان ئىشنى بىر ئادەم بىر گۇناھ ئىش قىلىپ قويسا، يا يالغان گەپ قىپتۇ، يا غەيۋەت قىپتۇ، يا شىكايەت قىپتۇ، يا ئاچچىقى ۋارقىراپ، جارقىراپ تىللاپتۇ دەيلى بىر مۆمىن ئادەمنىڭ ئۆزىنى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، يا بىر كىشىنىڭكى مانا ئۇرۇپ تىللاپ مۇشۇنداق قىپتۇ. مانا مۇشۇنداق خاتا ئىشنى قىپتۇ. يا بىر كىشىنىڭ ھەققىنى يېۋەپتۇ، ئالداپ، مۇشۇنداق سوقۇپ، گۆللەپ، مۇشۇنداق قويۇپ. بىر پۇڭنىچۇ، ئادەمچۇ يەپتۇ. يېۋېرىش بىر گۇناھ، ئەمما بۇنىڭ تۆۋىسى ئانى بەرمىسە بولمايدۇ. بېرىپ بولغاندىكىن خاتا ئىش قىلدى ئەمدى. مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسا، پەقەت بۇ ئادەمگە ئاش بىرنىڭ جازاسى بولىدۇ. سەن مۇشۇنى قىلىۋالدىڭ دەپ 10 ھەسسە، 100 ھەسسە جازالايدىغان ئۇنداق ئىشچۇ يوق دىنىمىزدا. ۋە بىر ئادەمكى يېقىنلاشسا ئۇ ئادەم ياكى ئۇنىڭدىن جىقراق نېمە قىلىمەن؟ مانا، مەغپىرەتچۇ قىلىمەن. ياكى ئۇنىڭكى ئوخشىشى بار ياكى نېمە بار؟ ئۇ ئادەمنىڭكى بىر خاتا ئىش قىلسا، ئۇنىڭ جازاسى بىر بولىدۇ. ئەمما ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭ گۇناھىسىنى ئۆزى مەغپىرەت قىلىپ يوق قىلىۋېتىمەن. مۇنداق ئىسلام دىنىمىزدا مانا. مۇنداق ئۈمىد بىلەن ياشايمىز. بىر ئادەمكى يېقىنلاشسا ئۇ ئادەم ماڭا بىر غېرىش يېقىنلىشىپتۇ. يەنى ماڭا ئىبادەت قىلىش ئارقىلىق مېنى قانداق قىپتۇ ئۇ ئادەم؟ بىر غېرىش، يەنى ئاشۇ مۇھىم بولغان بىر ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلىش ئارقىلىق مەن ئاللاغا يېقىنلىشىمەن دەپ ئاشۇ تائەت ئىبادەت بىلەن مەن ئاشۇنداق يېقىنلاشقان بولسا، يېقىنلىشىمەن ئۇ ئادەمگە بىر گەز. يەنى ئۇ ئادەمنىڭكى قىلغان ئىبادىتى سەل ئازراق بولغان بولسا، مەن ئۇنىڭغا بېرىدىغان مۇكاپات ئۇنىڭ قارشىسىدا ئۇنىڭدىن جىق بولىدۇ دەيدۇ. جىق بېرىمەن. ۋە بىر ئادەمكى يېقىنلاشسا، ئۇ ئادەم ماڭا بىر گەز، يەنى 1 مېتىر ئەتراپ يېقىنلاشقان بولسا، يېقىنلىشىمەن ئۇ ئادەمگە بىر غۇلاچ، بار دېگەن بىر غۇلاچ. مۇشۇنداق يېقىنلىشىمەن. ۋە بىر ئادەمكى كەلسە، ئۇ ئادەم ماڭا مېنى مېڭىپ كېتىپتۇ. مېنىڭ ئەمر پەرمانىم مېڭىپ، يەنى نورمال مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق كەلگەن بولسا، كېلىمەن ئۇ ئادەمگە يۈگۈرۈپ كېلىمەن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ ئېھتىياجىنى، گۇناھىنى مەغپىرەت قىلىشنىڭكى ئىشىنى ۋە خەير ئېھسان قىلىشنى مەن ناھايىتى ئىتتىكچە ئاپتوماتىك ھالەتتە چىقىپ بېرىمەن. مۇنداق. بىر ئادەمكى ئۇچقاتسا، ئۇ كىشى ماڭا زېمىن توشقۇچىلىك خاتالىق ئىش بىلەن ئۇچقۇچۇپتۇ ماڭا. يەنى مۇشۇ زېمىن توشۇپ كەتكۈدەك گۇناھ بىلەن بۇ ئادەم مانا قېچىپ كېتىپتۇ ئۇ دۇنياغا. كەلسە ئۇ ئادەم ھالەتتىكى ماڭا شېرىكلىك كەلتۈرمىگەن بولسا، مەن ئۇ ئادەمگە ئۇچقۇچىمەن، مانا شۇ زېمىن توشقۇچىلىك مەغپىرەت بىلەن شۇ نېمە قىلىمەن، مەن ئۇنىڭغىچۇ ئۇچقۇچىمەن. مەن مۇنداق نېمە ئۇ زات. ئانداق بولغاندىن كېيىن مېنىڭكى ئۆزەمدىن سىلەر ھەرگىز نېمە بولماڭلار، نائۈمىد بولماڭلار، ئۈمىدلىكچۇ ياشاڭلار. يەنى ئۈمىدلىك بولۇپ دېگەن، يەنى شۇ ئىشنى قىلىش بىلەن بىللە، تۆۋە قىلىش بىلەن بىرلىكتە، يەنى ئەمەل قىلىپچۇ، ئاللا كەچۈرۈۋاتىدۇ بۇ قىلغان ئىشىمنى، مۇشۇنداق خاتا ئىشقا ئاللا كەچۈرۈۋاتىدۇ دەپ، مۇشۇنداق ئۈمىد بولغان ھالەتتە نېمە قىلىڭلار، ياشاڭلار دەيدۇ. ھەدىسنىڭ مەنىسى مۇنداق دەيدۇ ئىمام نەۋەۋى. بىر ئادەمكى يېقىنلاشسا ماڭا، ماڭا بويسۇنۇش بىلەن، ماڭا ئىبادەت قىلىش بىلەن يېقىنلاشقان بولسا، يېقىنلىشىمەن ئۇ ئادەمگە مېنىڭ رەھمىتىم بىلەن دېگەن گەپ. يەنى ئاللاغا يېقىنلىشىشتا، بىكار يېقىنلاشماي، ئىبادەت قىلىش ئارقىلىق يېقىنلىشىدۇ. پەرزنى قىلساق، ئەڭ مانا يېقىنلىشىشنىڭ دەرۋازىسى ئېچىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ يېقىنلاشسام بولدى دېسەك، ئاندىن نەپلى ئىبادەتنى قىلىمىز. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن قىلغان ئىبادەتكە قارىتا ھەر بىر ئادەم ئاللاغا قانچىلىك يېقىنلىشىدۇ، بۇ ئۇچۇ يۈزگە مەلۇم. ۋە ئەگەر زىيادە قىلسا، مانا ئۇ ئادەم ماڭا قىلغان ئىبادەتنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ مەن ئۇ ئادەمگە رەھمىتىمنى زىيادە قىلىمەن. قانچىكى ئىبادەت جىق، قانچە رەھمىتىمنى جىق قىلىمەن. ۋە ئەگەر ئۇ ئادەم ماڭا، مانا كېلىدۇ، ھالىتىكى ماڭىدۇ. مېڭىپ كەلسە مەن ئىشتىك بولىمەن. مەن ۋە ئىشتىك قىپتۇ ئۇ ئادەم ماڭا نېمە قىلىشتا، بويسۇنۇشتا. مېنىڭ قېشىمغا كېلىپ، ئاللا نېمە دەيدىكى دەپ. بۇ يەردە نېمە ئەمەس، بۇ يەردىكى قەدەمدە مېڭىپ زاھىرى ئەمەس، يەنى مەنىۋى تەرەپتىكى بىر مېڭىش بۇ. ئۇ ئادەم ئەمدى ماڭا بويسۇنۇپ ئىشتىك قىپتۇ. قاچان ناماز ۋاقتى كېلىپ قالا، قاچان دەپ كۆڭلى ئاشۇنىڭدا ئىكەن. مەن ئاشتاق بولغان بولسا، مەن ئۇ ئادەمگە كېلىمەن، نېمە، يۈگۈرۈپ دېگىنى، يەنى يەتكۈزىمەن ئۇ ئادەمگە رەھمەتنى نېمە قىلىمەن، يەتكۈزىمەن. ۋە ئۇ ئادەمگە شۇ رەھمەت بىلەن نېمە قىلىمەن، شەپقەت قىلىمەن. يەنى ئۇ ئادەم ياخشى ئىشنى مانا قىلىپ، ئاشتاق قىلىپ بولغۇچە، ئۇ قىلىپ بولماي تۇرۇپ، ئالدى بىلەن ئاللاغا مەن، ئاللا دەيدۇ، ئۇ ئادەم مۇكاپات بېرىپ مۇشتاقچۇ قىلىپ بولىمەن، ئالدىن ئاللا دەيدۇ. ۋە ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى مانا كۆپ مېڭىشقا مەن ئېھتىياج قىلمايمەن، مانا مەقسۇتقا نېمە قىلىشتا، يېتىشتە. مەقسەتكە يېتىشتە ئانچىلا موھتاجچۇ قىلمايمەن. ئەمدى زېمىننىڭكى قۇرابۇل ئەرزى دېگىنى قاپنىڭ زەممىسى بىلەن ۋە دېيىلىدۇ، قاپنىڭ زىرى بىلەنمۇ دېيىلىدۇ، قىراپمۇ دېيىلىدۇ ۋە زەم، لېكىن ياخشى. قۇراپ دەپ ئوقۇنىمىز، ئۇ نېمە؟ ئوبدان. ۋە ئۇ نېمە؟ ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسىدا بۇ قۇراپ دەپ ئوقۇش مەشھۇر. بۇنىڭ مەنىسى، ئاندا بىر نېمە يېقىنلىشىدۇ، ئۇ زېمىنغا، زېمىننىڭ توشۇشىغا. يەنى زېمىنغا توشۇشقا يېقىن قىلىپ قالىدۇ دېگەن گەپ. يەنى زېمىن توشىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ۋاللاھۇ ئەلەم. ئاندا ئۇنىڭكى بىز قانداق ياشىشىمىز كېرەككەن؟ مانا مۇشۇنداق ئۈمىد بىلەن شۇ ياشىشىمىز كېرەك. ئۈچىنچى ھەدىس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى جابىر، كەلدى بىر ئەرابىي پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، مەل مۇجىباتان؟ ئىككى ئىجاب قىلغان بىر نەرسە باركەن، بۇ نېمە؟ يەنى ئىككى ئىجاب قىلغان نەرسە باركەنكى، زادى ئۇنى ۋاجىپ قىلىدىغان، ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدىغان، مانا ئۇنى قىلمىسا، ئۇنى قىلغاندىكى جەزمەن يەنە بىر نەرسە ۋۇجۇدقا چىقىدىغان مۇشۇنداق بىر ئىككى خىل، مانا بۇ شەرت بىر نەرسە باركەن، يەنى ئىجاب قىلىدىغان، بۇ نېمە؟ گەدىنى ئاتىدىغان نەرسە نېمە؟ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىدا يۈزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى ئىجاب دېگەن ماۋۇ. بىر ئادەمكى ئۆلسە ھالىتىكى ئاللاغا نېمە قىلمايدۇ؟ شېرىك كەلتۈرمەيدۇ. ئاللاغا شېرىك كەلتۈرمەي، ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىگە رەسمىي ئىشىنىپ، مانا مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۇ ئادەم جەننەتكىچۇ كىرىدۇ. بۇ نېمە؟ بۇ مانا ئىجاب شۇ. يەنى جەننەتكە كىرىشكە ئىجاب قىلغان نەرسە شۇ، مانا مۇشۇ. بىر ئادەمكى ئۆلسە، ئۇ ئادەم ھالىتىكى ئاللاغا شېرىكچۇ كەلتۈرىدۇ. يوق دېسىغۇ، چاتاق ئۇ تۈگىدى ئۇ ئىش. ئەمما بار دەپ تۇرۇپ، ئاللانىڭ سۈپەتلىرى يا قىلىقلىرى يا زاتىغا مۇشۇنداق ھازىر بۇتپەرەسلىكتەك ئاشۇنداق بىر شېرىكچۇ كەلتۈرۈپ قويۇپتۇ. كەلتۈرگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى دوزاخقا كىرىدۇ. دوزاخقا كىرىش نېمە؟ ئىجاب. يەنى ئاش شېرىك كەلتۈرۈشنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى دوزاخقا كىرىشكە نېمە بولدى؟ سەۋەبچۇ بولدى، ئىجاب بولدى. مانا ئىككى ئىجاب قىلغان نەرسە، مانا مۇشۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىز ئاللاغا شېرىك كەلتۈرمىسەك، ئۇنداق بولغاندىكىن بەزى بىر خاتالىق، مۇنداق بىر ئىش ئۆتۈپ قالسىمۇ، مانا ئۇ ئۆتۈپ قالغان خاتانىڭ ئىشىنى بىز ھالال ياكى ئۇنى يەڭگىل سانىمىساق ياكى زاڭلىق قىلمىساقلا، دىندىن چىقمايمىز. مانا مۇشۇنداق بولساقلا، ئۇ چاغدا بەزى بىر خاتا ئىش ئۆتۈپ قالسا، بىز جەننەتكە كىرىمىز. بىز مانداق ئۈمىد بىلەن نېمە قىلىمىز، ئۇنى ياشايمىز. مەيلى ھەر قانچە گۇناھ جىق بولسىمۇ. تۆتىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاھالۇكى مۇئاز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مىنگەشكۈچى ئىدى. مانا نەدە؟ رەھلىدە. يەنى تۆگىنىڭكى ئۈستى، تۆگىنى مىنىدىغان، يەنى مۆلىسىدە. مۆلىسىدە شۇ مۇئاز رەزىياللاھۇ تائالا پەيغەمبىرىمىزنىڭ ئارقىسى ئىكەن. مۇشۇنداق مىنگۈچى ئىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا مۇئاز دەپتۇ. دېگەندىكىن مۇئاز رەزىياللاھۇ تائالا دەپتىكى، لەببەيك يا رەسۇلاللا ۋە سەئدەيك دەپتۇ. مانا ئەدەپ ئەخلاق. خوش يا رەسۇلاللا، خوش يا رەسۇلاللا دېگەن گەپ، بىزنىڭكى، يەنى ئۇيغۇر تىلىدا لەببەيك دېگەن خوش دېگەن گەپ بولىدۇ. يەنى خوش دېگەن نېمە؟ ۋاي خوش نېمە دېسە مەيلى، مەن سىزنىڭ ئالدىدا، مەن ھۇزۇرۇڭلاردا دېگەن گەپ ئەمدى بۇنىڭكى مەنىسى. ئەمدى بۇ يەردە لەببەيكنىڭ ئۆزى مەپئۇل مۇتلەق بولۇپ، بۇنىڭكى ئامىل مەھزۇپ، بۇ تەسنىيە. يەنى نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى لەبەبتۇ ئىلبابەن بەئدە ئىلبابىن. مەن سېنىڭكى قاشلىرىدا تۇردۇم، تۇرغاندىن كېيىن، يەنى داۋاملىق مۇشۇنداق تۇردۇم دېگەن گەپ، ھە دەپ كەلدىم دېگەن گەپ بولدى. بۇ سەئدەيكمۇ شۇ. دېگەن دېدى پەيغەمبەر، نە دېدى پەيغەمبەر، يا مۇئاز دەپتۇ يەنە ئىككىنچى قاتتا. دېگەندىن كېيىن يەنە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، لەببەيك يا رەسۇلاللا سەئدەيك، خوش يا رەسۇلاللا، سېنىڭ ئالدىڭدا مەن ھۇزۇرلىرىدا مەن. نېمە دېسە ھازىر مەن تۇرۇۋاتىمەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر يەنە ئۈچىنچى قاتتا يا مۇئاز دەپتۇ. دېگەندىن كېيىن يەنە مۇئاز دېدى، لەببەيك يا رەسۇلاللا سەئدەيك دەپ ئۈچ قاتارچە مۇشۇ گەپنى دېدى. دېگەن ۋاقىتتا ئۆزى دېدى پەيغەمبەر، ما مىن ئەبدىن يەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇھۇ سىدقەن مىن قەلبى. يوق، بىر بەندىنىڭكى گۇۋاھلىق بېرىدۇ، شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوق. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر ۋە ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسىدۇر دېگەنلىككە گۇۋاھلىق بېرىدىغان بىر كىشى يوق، ئۆزىنىڭ قەلبىدىن سىدقەن. يەنى ئۆزىنىڭ قەلبىدىن راستچىل، قەلبىنىڭ ئىچىدىن چىقىپ، ساختا ئەمەس، دوراپچۇ ئەمەس، مۇناپىقتەك. رەسمىي قەلبىنىڭ ئىچىدىن راستچىللىق بىلەن مۇشۇنداق نېمە قىپتۇ؟ ئاللانىڭ بىر بار ئىكەنلىككە، مانا مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر ئىكەنلىك گۇۋاھلىقچۇ بېرىپتۇ. راستچىللىق بىلەن، سىدقەن. يەنى بۇ سىدقەن دېگەن مەپئۇل مۇتلەق. يەنى بۇ گۇۋاھلىق بېرىپتۇ، گۇۋاھلىق بەرمەك راست ئىدى دېگەن گەپ. يەنى قەلبىدىن راست ئىدى. يەنى ئاغزىدا ئەمەس، قەلبىدە رەسمىي بۇ ئادەم مانا مۇشۇنداق گۇۋاھلىق بەرگەن بولسا، مانا بۇنداق بىر ئادەم يوق. مۇشۇنداق ئادەم بولۇپ قالغان بولسا، مانا ھارام قىلىدۇ، بۇ كىشىنى ئاللا دوزاخقا ھارام قىلىدۇ. ئەمەل قىلمىسا مەيلى دەيدۇ. دېگەندىكى دېدى مۇئاز، يا رەسۇلاللا، ئانداق بولسا بۇ گەپنىڭ ئۆزىنى ئىنسانلارغا خەۋەر بەرمەيمەنمۇ؟ ئۇلار خوش بېشارەت بولۇپ قوشۇپ قالسۇن ئۇلار. مۇشۇ گەپلىرىنى ئاڭلاپ ھەممە ئادەم قوشۇپ قالسۇن، مۇشۇ دېمەيمەنمۇ؟ دەپتۇ. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ئىزەن يەتتەكىلۇن. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەن ئۇلارغا ئاشۇ خەۋەرنى بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار تەۋەككۈل، يەنى تايىنىۋالىدۇ. يەنى بىزنىڭكى ئېتىقادىم مېنىڭ ياخشى. مېنىڭ نېمە؟ مەن ئاللانىڭ بىر بار ئىكەنلىكىگە ئىشىنىمەن. پەيغەمبەر ئاللانىڭ ئەلچىسى. زادى راست، كۆڭلۈمدە راست دەپ ئەمەلدە قىلماسا، بۇلار بۇنىڭغا تايىنىۋالىدۇ. ھازىرچۇ بەرمە. دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئۆلۈپ كېتىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىچە نېمە قىلدى؟ خەۋەر بەردى. نېمىشقا؟ تەئەسسۇمەن. گۇناھ بولۇپ قالامدىكى. مانا ئىلىمنى يۇقۇشنى، ئىلىمنى، مانا بۇ ئىلىمنىڭكى ئۆزىنى، بۇنى مەخپىي يۇيۇش، يەنى مەخپىي قىلىشتىن ئىبارەت بولغان، سۇقۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر گۇناھ بولۇپ قالامدىكى. چۈنكى بۇ بىر ئىلىم. ئىلىم بولغاندىكىن مۇشۇ ئىلىمنى مانا بۇ نېمە قىلدى؟ مانا سۇقتى دەيدىغان بىر ئىش بولۇپ قالامدىكى، گۇناھ بولۇپ قالامدىكى دەپ مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى مانا مۇشۇ ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ گەپنى شۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم ئاللا بار بىر، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللانىڭكى بەندىسى ۋە ئەلچىسى دېگەنلىككە رەسمىي ئىشىنىپ، سىدقەن، رەسمىي قەلبىدە ئىشىنىپ، 100% ئىشىنىپ، مانا ئاشۇنىڭكى راست ئىكەنلىكى ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق گۇۋاھ بېرىپ، قىلىقى ئارقىلىق گۇۋاھلىق بەرگەن بولسا، بۇ ئادەم جەزمەن جەننەتكە كىرىدۇ، دوزاخقا كىرمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭ ئېتىقادىمىز مۇشۇنداق بولسا، بەزى بىر خاتا ئىشنى مۇشۇنداق قىلىپ قالساقمۇ، يا ئۇ ئىش بۇ گۇناھ قىلىپ قالساقمۇ، بىز جەننەتكىچۇ كىرىمىزكى، دىندىنچۇ چىقمايمىز. دىندىن چىقىدىغان نەرسە نېمە؟ دىندىن چىقىدىغان نەرسە، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ، مانا ھارام نەرسىنىڭ ئۆزىنى ھالال ساناش، گۇناھ مەسىيەتنىڭ ئۆزىنى مانا ھالال ساناش، مانا ئىسلام دىنىمىزدىكى شوئارى بولغان شوئارلارنىڭكى ئۆزىنى ئۇنى كەمسىتىش، ھاقارەتلەش، كۆزگە ئىلماسلىقتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسە بولسا دىندىن چىقىپ كېتىدۇ. دىندىن چىقىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ دېيىشى بىلەن بولمايدۇ. بۇ ئىسلامىي دۆلەتنىڭ مەھكىمىسى ئارقىلىق ئاندىكى سوت بىلەن بۇنى بەلگىلىنىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، يەنى مۇئازنىڭكى تەئەسسۇمەن دېگىنى، يەنى خەۋفەن مىنەل ئىسمى فى كەتمى ھازال ئىلمى. يەنى قورققانلىق جەھىتىدىن گۇناھدىن، گۇناھ بولۇپ قېلىشتىن، ما ئىلىمنى سۇقۇشتا. ما ئىلىم سۇقۇشتا بىر گۇناھ بولۇپ قالدى، شۇ گۇناھ بولۇپ قالامدۇ دەپ قورقۇپ، مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا، مانا بۇ گەپنىچۇ، بۇ رىۋايەتنى مۇشۇ ئۆزىنىڭ شاگىرتلىرىغا، باشقا ئادەمگە شۇ دەپ بەرگەنتى، دەيدۇ. بەشىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە ياكى ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شەك قىلدى راۋى. ماۋۇ ساھابىنىڭكى شاگىرتلىرى شەك قىلىپ كەپتۇ. ئەمدى يا ئەبۇ ھۇرەيرە يا ئەبۇ سەئىد دەپتۇ. شۇنىڭ بىلەن زەرەر قىلمايدۇ دەيدۇ شەك، ساھابىنى تەيىن قىلىشتا. بۇ نېمە قىلمايدۇ؟ ھەدىسنىڭ سەھىھ ئىكەنلىكىگە نېمە قىلمايدۇ؟ شەك قىلىنمايدۇ. زەرەر قىلمايدۇ. چۈنكى ئۇ ساھابىنىڭ ھەممىسى نېمە؟ ئادىل كىشىلەر. ھەرگىز يالغانچى ئەمەس، كاززاپ ئەمەس، بۇنداق ئەمەس. ئانداق بولغاندىكىن قانداق بىر ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن بولسا، بۇ ئادىل، ھەرگىز يالغان گەپ قىلىدۇ، ساختا قىلىدۇ دېگىلى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپتۇ دېدىم دېگەن بولسا، ئۇ ساھابىنىڭ گېپىنىڭكى ھەممىسى نېمە؟ 100% سەھىھ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ياكى دېدى ئەبۇ ھۇرەيرە ياكى ئەبۇ سەئىد خۇدرى. ئۇ ۋاقىتتاكى مانا بولۇۋىدى، تەبۇك ئۇرۇشىنىڭكى كۈنى بولۇۋىدى. يەنى تەبۇك ئۇرۇشىنىڭكى مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى 500 كىلومېتىر ئەتراپىدا كەلگەن بىر شەھەر بار. مانا شۇ يەرگە بېرىپ بىر ئۇرۇش قىلغان بولىمىز شۇ رۇملار بىلەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەتتە ئىنسانلارغا بىر ئاچارچىلىق يەتتى. ئەمدى ئۇ مەدىنە بىلەن تەبۇكنىڭكى ئارىلىقى 500 كىلومېتىر جىقراق يەر بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار پىيادە ۋە نېمىدە تۆگىدە ماڭىدۇ. پىيادە ۋە تۆگىدە ماڭغان ۋاقتىدا 5، 10، 15 كۈن، 20 كۈن كېتىپ قالىدۇ. ئالغان نەرسىنىڭكى ئۆزى ئەمدى مەدىنە ئېلىۋالغان نەرسە يەتمىگەن گەپ ئەمدى. يەتمىگەن شۇ ئاچارچىلىق يەتتى دەيدۇ. يەتكەندىن كېيىن دېدىلەر بۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، لەۋ ئەزىنتە لەنا فەنەھەرنا نەۋازىھەنا فەئەكەلنا ۋەددەھەننا دەپتۇ. يا رەسۇلاللا، ئەگەر بىزگە رۇخسەت بەرگەن بولسىلا، بىز بوغۇزلىغان بولساق، بىزنىڭكى سۇ تارتىدىغان تۆگىلىرىمىزنى، ئۇنىڭدىكى بىزچۇ ئۇنى يېسەك ۋە بىز ياغلانساق، يېغىنى ئىشلەتسەك، بۇنىڭغا رۇخسەت بەرگەن بولسا ئىكەن، ھازىر يەي دېسەك يوق، قورساق ئاچ، مۇشتاق شۇ قېلىپ قالدۇق. ئاچ مىنىۋاتقان سۇ ئەكەلدى دەپ ئىشلىتىۋاتقان تۆگىنى تارتىپ ھەممىنى ئۆلتۈرۈپ مۇشتاق قىلساق، گۆشىنى يەپ، يېغىنى ئىشلىتىپ مۇشتاق قىلساقكىنە دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىپئەلۇ دەپتۇ. قىلىڭلار مۇشۇنداق بولسا. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، ئەگەر قىلىپ قالساڭ سەن، ھە ماقۇل، ئاشۇنىڭ دېگىنىدەك ئۆلتۈرۈڭلار، تۆگىڭلار، ئۆلتۈرۈپ يەڭلار دەپ قالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەللە زەھەر. دۈمبە ئازلاپ كېتىدۇ. يەنى مىنىدىغان نېمە، ئۇلاق قارا، بۇ ئازلاپ كېتىدۇ. يوقاپ تۈگەپ كېتىدۇ. مىنىدىغان نەرسە يوق، قانداق قىلىمىز ئۇندىن كېيىن؟ ۋەلىكىن قىچىسا ئۇلارنى، ئۇلارنىڭكى يېمەك ئىچمىكىنىڭكى ئارتۇقىنى قىچىسا. يەنى ئۇلارنىڭكى ئېشىپ بارغان ھازىر يېمەك ئىچمەكنىڭكى ئارتۇقى بار ھازىر. ھېچ بولمىدى دېگەندە ئازراق بولسىمۇ، سىلەر شۇنى قىچىسىلا ئادەملەردىن. ئاندىن كېيىن سىلەر ئۇلار ئۈچۈن ئاش يېمەك ئىچمەكنىڭكى ئۈستىگە بەرىكەت بىلەن دۇئا قىلسىلا. يەنى ئاللادىن بەرىكەت تەلەپ قىلىپ مۇشۇنداق دۇئا قىلسىلا. ئۈمىدكى ئاللا تائالا شۇكى قىلغاي ئاللا ئۇلار ئۈچۈن مەن ئاشنىڭدا بىر بەرىكەت قىلىشى مۇمكىن. ئۆزى يېمەك ئاز بولسىمۇ، سىلىنىڭكى دۇئالىرىنىڭ بەرىكىتى بىر قانچە قېتىم كۆرگەندىن كېيىن، شۇنىڭدا بۇ يېمەكنىڭ ئۆزى ناھايىتى جىق قىلىپ بېرىشى مۇمكىن. دېدى. دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە ماقۇل دەپ ئاندىن قىچىدى. قىچىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە ماقۇل دەپ. ئاندىن قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نىتە، بىر داسقاننى. داسقاننى قىچىغاندىن كېيىن داسقانچۇ نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يايدى. نىتە دەيدۇ، داسقاندەك يوغان بىر لاپتا. ئەكىپ بۇنى ئەكىڭلار دەپتۇ، يېيىڭلار دەپتۇ. ئەمما يېيىڭلار دېدى. ئاندىن كېيىن قىچىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنىڭكى ئېشىپ قالغان، يەنى ئۆيدە بار بولغان، يېنىدا بار بولغان ئوشۇق ئېشىپ قالغان، مۇشۇ يېمەك ئىچمەك نېمە بولسا شۇنى ئەكېلىڭلار دەپتۇ. دېگەندىن كېيىن ھە ماقۇل دەپ ئۇ ئەكەلدى، ئەكىپ ئاشۇ داستىخانغا ھەممىنى شۇ تۆكتى. بەس قىلىتى بىر ئادەم مېنى ئېلىپ كەلتى، مېنى بىكەپپى زۇررەتىن. مېنى ئالقانچىلىك بىر نېمىنى، بىر گۈرۈچنى. بۇنچە ئەكەلتى. ۋە كەلتى، ئەكەلتى يەنە بىر ئادەم ئالقانغا توشقۇچىلىك بىر خورمىنى ئەكەلتى. ۋە يەنە بىر ئادەم ئەكەلتى، مانا كىسرە، سۇندۇرۇلغان ناننى، پارچە ناننى ئەكەلتى. ھەتتاكى مەن توپلاندى بۇلار ھېلىقى داستىخانغا. ئاشۇنىڭدىن ناھايىتى كىچىككىنە بىر شەيچۇ توپلاندى. داستىخانغا قاراپ باقسا، كىچىككىنە بىر نەرسە توپلاندى. توپلانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دۇئا قىلدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بەرىكەت بىلەن شۇ دۇئا قىلدى. يا ئاللا، ما نەرسىگە بەرىكىتىنى بەرسىلە دەپ، مۇشۇنداق دۇئا قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، دۇئا قىلىپ بولغان. خۇزۇ فى ئاۋىيەتىكۇم. ئاندا ئۇ تۇتۇڭلار، ئېلىڭلار سىلەر، سىلەرنىڭ قاچاڭلارغا ئېلىۋېلىڭلار مانى، دەپتۇ. دۇئا قىلىپ بولغان كىچىككىنە. ھە ماقۇل دەپ، شۇنى ئالدىلار، ئۇلار ئۆزىنىڭ قاچىلىرىغا، ھەممىسى ياندىكى قاچىلىرىغا ھەممىسى ئېلىۋالدى. ھەتتاكى قويمىدىلار ئۇلار، ئەسكەردە بىر قاچىنى قويمىدىكىن، مەگەر بولسا ئۇنى ئۈچۈن توشقا سېلىۋالدى. نەچچە مىڭ ئادەمنىڭكى ئۆزى ئاشۇ يەردە ئاپىرىپ، ئۆزىنىڭكى پۈتۈن قاچىلىرىنىڭ ھەممىنى توشقا سېلىۋەتتى. بۇنداق بەرىكەت بەردى. ۋە يېدىلەر ئۇلار. يېدى ھەم توشقا سېلىۋالدى، ساقلىۋالدى. ھەتتاكى مانا تويدىلار ئۇلار. ۋە ئېشىپ قالدى بىر تېخى پەزىلەتتىن. ئۇ شۇغان نەرسە، يەنە بىر نەرسە ئېشىپ قالدى دەيدۇ، ئاۋۇ قورسىقى تويۇپمۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما گەپنى كۆرۈپ، گۇۋاھلىق بېرىمەن، شۇنىڭكى جەزمەن ئاللادىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقتۇر. ۋە جەزمەن مەن ئاللانىڭ ئەلچىسىدۇرمەن. مەن ئۆزۈم گۇۋاھلىق بېرىمەن، كۆردۈڭمۇ ما ئىشنى؟ دەپ، مانا ئۇچقاچمايدۇ ئاللاغا بۇ ئىككى كەلىمە بىلەن بىر بەندىكى شەك قىلغۇچى ئەمەس ئىدى. مانا بۇ گەپنىڭكى ئۆزىدە شەك قىلمايدىغان بىر بەندە ئاللا بىلەن نېمە قىپتۇ؟ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېگەن گەپ بىلەن مۇشۇنداق ئۇچقۇچۇپتۇ. يەنى ئۇ دۇنياغىچۇ كېتىپتۇ. كەتكەن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى توسۇلىدۇ، نېمىدىن؟ جەننەتتىن توسۇلغان ئۇنداق ئىش بولمايدۇ. دوزاخ، جەننەتكە توسۇلۇپ، جەننەتكە كىرمەيسەن دەيدىغان ئىش بولمايدۇ. مۇشۇ ئەرنىڭ گەپنى ئۆزىنىڭ رەسمىي ئىشىنىپ، شەك قىلماي مۇشۇنداقچۇ دېگەن بولسا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ئانداق بولغاندىكىن بىزمۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللانىڭ ئۆزىگە مانا مەنىسىنى بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، مانا ئاشۇنىڭكى مەنىسىگە رەسمىي شەك قىلماستىن ئىشىنىپ، قەلبىمىز ئىچىمىزدە مانا مۇشۇنداق ھالەتتە بولساق، مانا قانداق بىر گۇناھ قىلىپ قالدى، شۇ ئۇقا ئۇقۇۋەتسىز ئاشۇنداق گۇناھ قىلىپ قالغان بولساق، شۇ گۇناھ بىلەن بارساقمۇ، ئاللا تائالا ئاخىرىدا جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. مەڭگۈ جەننەتتىن كىرمەيدىغان ھالەتكە ئەكىۋېتىش بولمايدۇ. بۇ كىمگە بولىدۇ؟ كاپىرغا بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئىتبان ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، ئالتىنچى ھەدىس. مانا بۇ ئىتبان، مانا بەدر ئۇرۇشىغا شاھىت بولغان كىشىنىڭ قاتارىدىن ئىدى. دېدى بۇ ئىتبان. بىر مەن ناماز ئوقۇيتتۇم، مەن مېنىڭ قەۋمىم بولغان بەنى سالىم ئۈچۈن. مەن ناماز ئوقۇپ بەردىم. شۇ يەردە ناماز ئوقۇيتتۇم. ۋە بىر مېنىڭ ھايلىۋالتى مەن بىلەن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر ۋادى، بىر بايابان بارتى. قاچانكى يامغۇر كەلسە، بۇ نېمە بولاتتى، ئۇ يەردە توسۇۋالىدىكەن مەسچىت بىلەن، مەن نېمە قىلاي دېگەنلەرنىڭ ئوتتۇرىسىدا. ئاندىن كېيىن مۇشەققەت كەلدى ماڭا، مەن شۇ يەرنى ئۆتۈش. مەن يامغۇرنى باياباندىن ھېلىقى سۇ يىغىلىپ كەتكەن، ئۇ يەردىن ئۆتۈش ماڭا ناھايىتى ئېغىر كېلەتتى. مەن ئۇلارنىڭ مەسچىتى تەرىپىدە. بەس ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىپ كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ دېدىمكى، جەزمەن مەن ئىنكار قىلىمەن مېنىڭ كۆزۈمگە. يەنى مەن كۆزۈم ئىنكار، كۆزۈم تاز دېگەندەك كۆرمەيدۇ، يا رەسۇلۇللا. ۋە جەزمەن بىر بايابانكى مەن بىلەن مېنىڭ قەۋمىمنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر بايابان باركى، ئاقىدۇ، قاچانكى يامغۇر ياغسا. قاچان يامغۇر ياغسا سۇ كېلىپ كېلىدۇ دەيدۇ، كەلكۈن. ئۇ چاغدا بىزگە مۇشەققەت بولىدۇ، مەن، ماڭا بۇ يەردىن ئۆتۈش. مېنىڭ قەۋمىمنىڭ مەسچىتىگە كىرىشكە ناماز ئوقۇش دېگەن ئىشتىن ماڭا مۇشەققەت كېلىدۇ. بەس ياخشى كۆردۈم مەن شۇنى جەزمەن سىلەر مېنى كەلسىلە، بەس ناماز ئوقۇپ بەرگەن بولسا مېنىڭ ئۆيۈمدە بىر جايدىكى مەن ئۇ جاينى ناماز ئوقۇغۇچى، ناماز ئوقۇيدىغان يەر تۇتىدىغان بىر جاينى شۇ كېلىپ ناماز ئوقۇپ بەرگەن بولسا كېلە. مەن ئاشۇ يەردە ناماز ئوقۇپ قالغان بولسام، ئوقۇسام دېدىم دەيدۇ. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە ماقۇل، مەن قىلاي دەپ، شۇنىڭ بىلەن مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن كەلدى بىر كۈن ئەتىگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا كۈندۈز تاز قاتتىق بولغاندىكىن. يەنى كۈندۈز تاز ئىسسىپ، ئاشۇ پېشىندىكى كېپتەندى. ۋە رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ماڭا رۇخسەت سورىدى. سورىغاندىن كېيىن مەن رۇخسەت بەردىم. بەس ئولتۇرمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى دېدى، قەيەردە ياخشى كۆرسەڭ، شۇكى مەن سېنىڭكى ئۆيۈڭدە ناماز ئوقۇپ بەرگەيمەن. سېنىڭكى ئۆيۈڭ نەدە ناماز ئوقۇپ بېرىشنى ياخشى كۆرسەڭ، كۆرسەت ماڭا دەپتۇ. ھە ماقۇل دەپ مەن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ياخشى ناماز ئوقۇسا، ئوقۇپ بېرىدىغان يەرنىڭكى ئۆزى ياخشى كۆرگەن جاينىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدىم؟ ئىشارەت قىلدىم. مۇشۇ يەردە ئوقۇپ بەرسىلەر دېدىم. ھە ماقۇل دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ناماز قوپتى، تەكبىر ئېيتتى ۋە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا سەپتە شۇ تۇردۇق. سەپ تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى، ئىككى رەكەت، ئاندىن كېيىن سالام بەردى ۋە سالام بەردۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى تۇتۇۋالدۇق دەيدۇ. توختىۋالدۇق. بىر نېمىگە؟ خەزىرىگە. خەزىرە دېگەن بۇلماق. مۇشۇ ئۇن بىلەن مۇشۇ شەكەرنى ئارىلاشتۇرۇپ قىلغان بىر يېمەككەن، ئەرەبچىنىڭكى خەزىرە دەيدىكەن. يەنى بۇلماق دېسەك بولىدۇ ئەمدى. كى قىلىنىدۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن. پەيغەمبىرىمىز ئۈچۈن قىلىنغان بىر مۇشۇ بۇلماققا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇۋالدى. تۇتۇۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ما ھويلىدىكى كىشىلەر شۇنى ئاڭلاپتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۆيۈمدە ئىكەن. ۋاي، ئىتباننىڭ ئۆيىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ، ئاشۇ يەرگە كېپتۇ دەپ بۇنى ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى دەيدۇ بىر نەچچە كىشىلەر ئۇلاردىن. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ ئاشتاقچۇ كەلدى. ھەتتاكى كۆپۈپ كەتتى ئەر كىشىلەر ئۆيدە. ئۆيگە سىغماي قېلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ. شۇنىڭ بىلەن دېدى بىر ئادەم، ما پەئەلە مالىك، مالىك. مالىك نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ مەن ئۇنى كۆرمەيمەنغۇ، دەپتۇ ئەمدى. مەن ئۇ ئادەمنى كۆرمەيمەنغۇ. قېنى مالىك يوقالما، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دېسە، كەلمەيۋاتىدۇ، مەن يوققۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى بىر ئادەم، بۇ مۇناپىق. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرمەيدۇ. شۇڭا يوق، بۇ كەلمەيۋاتىدۇ. ھەممىمىز كەلدۇق، بۇ كەلمەيۋاتىدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا تەقۇل زالىك. بۇ گەپنى دېمە. ئايا كۆرمەمسەن بۇ مالىكنى؟ دېدى، لا ئىلاھە ئىللاللا. دېدى. ھالىتىگە تەلەپ قىلىدۇ، ئاشۇنىڭ ئاللانىڭ رىزالىقىنى. مەن ئاللانىڭ رىزالىقىنى تەلەپ قىلىپ، لا ئىلاھە ئىللاللا دېگەننى بىلمەمسەن؟ ئۇ ئادەم دېدىغۇ. سەن ئۇنى مۇناپىق دېسەڭ قانداق بولىدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، ئاللا ۋە رەسۇل، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ. ئەمما بىز مۇنداق دەيدۇ، ئۇنى مۇناپىق دېيىشىمىز. ئەمما بىز قەسەم ئاللاغا كۆرمەيمىز بىز. بۇنىڭكى ياخشى كۆرۈشىنى ۋە ئۇنىڭكى مانا سۆزلىشىنى پەقەت مۇناپىقلارنىڭ قېشىغا بېرىپ، مۇناپىقلارنى ياخشى كۆرگەنلىكىنى، مۇناپىقلار سۆزلىشىپ ئالاقە قىلىۋاتقانلىقىنى كۆرىمىز. ھەم مۇناپىقلار قاتقاندىن كېيىن ئالاقە كېلىپ، مۇنداق ياخشى كۆرۈپ ئۇنىڭ ئىچىدىكى ئادەملەرنى، ئۇنىڭ سۆزلىشىپ قالغاندىن كېيىن مۇناپىق بولىدۇ زادى ئۇ. بولماي نېمە؟ بىز مۇشۇنى كۆرۈۋاتىمىز، شۇ مۇناپىق دېدىم دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر جەزمەن ئاللا تائالا جەزمەن ھارام قىلدى دوزاخقا بىر كىشىگە دېدى، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېدىكى. مانا ئاشۇنىڭ بىلەن ئاللانىڭ رىزالىقىنى نېمە قىپتۇ؟ تەلەپ قىلىپ ئاشۇ گەپنى دەپتۇ. مانا ئاللانىڭ رىزالىقىنى دەپ بۇ ئادەم لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن بولسا، ئاللا بۇ ئادەمنى دوزاخقا ھارام قىلدى. ئۇنداق بولغاندىكىن مالىك مۇشۇ گەپنى دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ دوزاخقا كىرمەيدۇ، بۇ ئۇنداق ئەمەس. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئىتبان دېگەن ئەين مۆھمەلىنىڭكى زىرى بىلەن تائى مۇسەننانىڭكى ساكىنى بىلەن شۇ ئىت، يەنى. بۇنىڭ ئۈستىدە ۋە بۇنىڭدىكى نېمە بار؟ مانا با بار. بايۇ مۇۋەھھەدە بار. با. بۇنداق دەيدۇ بۇنىڭكى ئوقۇلۇش شەكلى ئىتبانۇن دەپ ئوقۇيمىز دەيدۇ. خەزىرە دېگەن خايى مۇجەمە بىلەن، يەنى خاي چېكىتلىك، خا بىلەنكى ئۇ زا بىلەن خەزى بولدى. ئۇ بىر ئۇندۇركى پۇشۇرۇلىدۇ شەھم بىلەن، ياغ بىلەن. ياغ بىلەن پۇشۇرغان نەرسە نېمە؟ مانا شۇ خەزىرە دەيدىكەن، يەنى بۇلماق. ئەمدى ئۇ ئىتباننىڭكى سابە رىجالۇن دېگەن گېپى ساي مۇسەللەس بىلەن. يەنى ئۈچ چېكىتلىك سا بىلەن، يەنى جائۇ ۋەجتەمەئە دېگەن گەپ. يەنى سابە دېگەن گەپ، ئەسلى سابە ئېتىلدى دېگەن گەپ، كەلدى دېگەن گەپ. بۇ يەردە جائۇ دېگەن مەنىدە كەلدى دەيدۇ. كەلدى دېگەن گەپ، توپلاندى، كېلىپ توپلاندى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. يەتتىنچى ھەدىس. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۆمەر. كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بىر ئولجىلارنى، يەنى ئەسىرلەرنى نېمە قىلىندى؟ كەلتۈرۈلدى. يەنى ئۇرۇش بوپتىكەن. ئۇرۇشتىن كېيىن بىر نەچچە ئەسىرلەر كېپتىكەن، كەلتۈرۈلدى. كەلتۈرگەندىن كېيىن شۇنداق بىر ئايال بار، ئولجىدىن، يەنى ئەسىردىن بىر ئايال باركى، ھالىتىكى بۇ تەسا ھەرىكەت قىلدى. ئاي يۈگۈردى، ماي يۈگۈردى دەيدۇ. شۇنداق، ئىزا ۋەجەد، شۇنداق تېپىپ ئالدى بۇ ئايال بىر كىچىك بالىنى، ئاشۇ ئەسىرنىڭ ئىچىدە بىر كىچىك بالىنى تېپىپ ئالدى. تېپىپ ئېلىپ، ئاندىن كېيىن بۇ نېمىنى بۇ ئايال بۇ بالىنىچۇ تۇتتى. ئېپلا چاپلاشتۇردى بۇ ئايال شۇ كىچىك بالىنى ئۆزىنىڭ قورسىقىغا چاپلاشتۇردى. ئېپلا، ئېپلا قورساققا چاپلاشتۇرۇپ، بۇ ئايال بۇ بالىنى ئېمىتتى. ئىزدەپ يۈرۈپ، ئاي بالا يوقاپ كېتىپتىكەن شۇ غۇلجا ئەسىرلەرنىڭ ئىچىدە. مۇشۇ ئىشنى كۆرگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەتەرەۋنە ھازىھىل مەرئەتە؟» ئايا كۆرەمسىز، ئايا ئەتەرەۋنە، ئايا كۆرەمسىز سىلەر؟ مۇشۇ، يەنى، كۆرەمسىز سىلەر ما ئايالنى ئۆزىنىڭ بالىسىنى دوزاخقا تاشلىۋاتىدۇ دەپ كۆرەمسىلەر؟ ئۆزىنىڭ بالىسىنى دوزاخقا تاشلىۋاتىدۇ دەپ، يەنى، بىلەمسىز بۇنى؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدۇق بىز، ياق، ئاللا قەسەم، ھەرگىز بۇ ئايال ئۆزىنىڭ بالىسىنى دوزاخقا تاشلىمايدۇ دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئاللاھۇ ئەرھەمۇ بى ئىبادى مىن ھازى بى ۋەلەدىھا.» مانا ئاللا تائالا ئۆزىنىڭ بەندىلىرىگە ما ئايالدىن ئۆزىنىڭكى بالىسىغا رەھىم قىلغاندىنمۇ ئاللا ئۆزىنىڭ بەندىلىرىگە بەك رەھىم قىلغۇچى. دەپ مانا پەيغەمبەر مۇشۇنداق دېدى. دەيدۇ. بىز مانا مۇشۇ ئۈمىد بىلەن نېمە قىلىمىز؟ مانا ئىش ھەرىكەت قىلىپ، مانا پەرز، ۋاجىپ، سۈننەت ئەمەللەرنى قىلىپ، ئاللانىڭكى رەھمىتى بىلەن بىز نېمە قىلىمىز؟ جەننەتكە كىرىمىز دەيمىز. ئەمما يەنە بىر تەرەپ قارىغان ۋاقىت ئۆزىدە جەننەتكە كىرمەك ئانچە تەس، ئاسانچۇ ئەمەس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.